ادامه تمرینات بداهه نوازی. تو ویدیو قبلی هم عرض کردم که این ویدیوها برای اون دسته از عزیزانی هست که ردیف اول استاد صبا رو کار کردن و اینکه اون ویدیویی که من گذاشتم رو دیدن، تمرین کردن. تو این ویدیوها با هم بداهه نوازی‌های ساده‌ای رو تمرین می‌کنیم. تو همه ویدیوها تاکید کردم که هدف از تولید این ویدیوها خدمت و کمک کوچیکی به اون دسته از عزیزانی هست که دسترسی به معلم و کلاس ندارن، وگرنه هیچ گونه ادعایی پشتش وجود نداره. تو این ویدیو می‌خوایم با هم دیگه یه ماهور دیگه بزنیم. ماهور قبلا زده بودیم، ماهور سل زده بودیم تو ویدیو قبلی. حالا ماهور ر بزنیم که میتونیم با کوک می لا ر سیم چهارم لا بزنیم. فا دیز دو دیز. از ر سیم دوم انگشت سوم شروع کنیم. میشه ر دو ر لا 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 ر دو ر دو سی. دو ر دو سی با یه آرچه زدن. دو ر دو سی دو سی لا، سی لا جدا. لا لا سی بم بم منظور همون سیم لاه چهارم هست. لا لا سی بم سی سی دو بم دو دو ره میره میره دو دو ره میره میره دو دو ره بم ره. می فا سل فا می فا سل فا سل فا می ره می. لا سل لا سل فا سل فا سل فا سل فا می فا می فا می فا می ره می ره می. سل فا سل فا می فا سل. همه رو جدا میتونیم بزنیم یا همه با هم. فا سل لا فا سل می فا ره می فا ره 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 فا می ره دو سی لا سی لا سی دو سی دو ره دو ره می سل فا می ره دو ره. ره دو دو سی سی لا لا سل سل فا فا می می ره ره فا می ره فا. اینجوری میتونیم با سیم چهارم دور بزنیم. ره فا می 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 ره می فا سل فا سل فا می فا می ره می ره می ره دو سی لا لا سی دو ره می ره دو ره می لا سی دو ره می ره دو ره می ره فا می سل فا می ره دو ره. لا سی سی دو دو ره ره می می فا فا سل سل لا لا سی سی دو دو ره دو ره بم ره دو سی لا ره دو سی لا ره دو سی لا ره دو دو سی سی لا سی لا. این یه دونه دو رو به کار میزنیم. سی دو سی دو سی دو سی لا سل فا می ره فا می ره فا می با سیم چهارم دوبل سل فا می ره دو سی دو ره می دو می ره ره دو ره ره دو ره. روی نوت ره هم ایست کردیم و تمام کردیم. این میشه یه بداهه نوازی ساده در ماهور ره.